اي چمڪ اي دمڪ ڦلون مان مهڪ، اي چمڪ اي دمڪ ڦلون مان مهڪ۔ ہاں سب کچھ سرکار تمہیں سے ہے، سب کچھ سرکار تمہیں سے ہے۔ او چھو کے سیاں کے چرن، ہاں چھو کے کرشن کے چرن، چھو کے پریتم کے چرن، اٹھلائے پون۔ چھو کے سیاں کے چرن اٹھلائے پون۔ بگین ماں بہار تمہیں سے ہے، بگین ماں بہار تمہیں سے ہے۔ چمک ای دمک پھلون ماں مہک، ای چمک ای دمک پھلون ماں مہک۔ ہاں سب کچھ سرکار تمہیں سے ہے، سب کچھ سرکار تمہیں سے ہے۔ تم مورے سجن میں ہوں توری، تم مورے سجن میں ہوں توری۔ اب لاج بلم رکھیو موری، اب لاج بلم رکھیو موری۔ چاہے ات آؤں چاہے ات جاؤں، چاہے ات آؤں چاہے ات جاؤں۔ ہمارے دل ماں پیار تمہیں سے ہے۔ ای چمک ای چمک پھلون ماں مہک، سب کچھ سرکار تمہیں سے ہے۔ چمک ای دمک پھلون ماں مہک، ای چمک ای دمک پھلون ماں مہک۔ ہاں سب کچھ سرکار تمہیں سے ہے، سب کچھ سرکار تمہیں سے ہے۔ میں بھول گئی کچھ بھی کہنا، میں بھول گئی کچھ بھی کہنا۔ توری پریت مروت ہے نینا، توری پریت مروت ہے نینا۔ هڪڙا مهاتما روز ڪٿا ڪندا، روز ڪٿا ڪندا ها. لمبي ڪٿا اڌ گهنٽي جي، 15 منٽي جي، توهان کي هڪ منٽ ۾ ٿو ٻڌايان. ڏاڍي پياري لڳندي آهي اها ڪٿا، ڌيان سان ٻڌجو ڀائي. روز ڪٿا ڪندا، روز ڪندا، هڪ ڏينهن ڪجهه چور آيا، ڏٺئون چوري ڪرڻ لاء ڪجهه پئسا وئسا آهن ڪونه، ٺاڪر جي کي چوري ڪري هلي ويا. مهاتما ڏٺو ته ٺاڪر جي غائب ٿي ويا آهن. شام جا 4 ٿيا، بابا ڪٿا ڪيو. چي اسان جا سرڪاري ڪونهن جيڪي ڪٿا ٻڌندا آهن، ڪنهن جي لاء ڪٿا ڪيون؟ بابا ڪائي ڳالهه ناهي، مورتي. چي خبردار، مورتي نه چئو، مورتي نه آهن، ساکشات ڀڳوان آهن. ته بابا هو چوري ٿي آ. چي ڪنهن کي، مائيء جي لال کي ڪي چور کي چوري ڪري؟ ها او سڀن جو دل چورائڻ وارا ماکن چور، ان کي ڪير چوري ڪري؟ اري انهن کي ڪير چوري ڪري ويندو؟ چئو هري رام. مطلب چي مطلب اهو آ ڪي هو به چوري ٿيڻ پيا چاهن نه، چورن کي طاقت آهي ڪي ان کي ڪوئي چوري ڪري وڃي. ويچارا هاڻي گرو جي کي ڇا چون؟ سيوڪ سنگت چوڻ لڳي بابا ته هاڻي ڇڏيو نه سڀ، چي جنجال نه چئو ان کي. ان جو مطلب اهو آهي ڪي انهن کي اسان جي ڪٿا نٿي وڻي. اري بابا ڪاڏون جي ڳالهه ڪاڏي ٿا ڪيو؟ چي نه نه انهن کي اسان جي ڪٿا پسند نه آهي، تڏهن ته هلي آ. پوء هاڻي ڇا ڪنداسي؟ چي بس ڪٿا بند اڄ کان. هان ويچاري سنگت پريشان. سڄو ڏينهن انهن سنتن پاڻيء جي بوند نه پيتي، روٽي نه کاڌي. سڄو ڏينهن. اري بابا ڪجهه کائو ته سهي. چي هٽاء، اسان جي مرضي آ کائون نه کائون، تون ڪير ٿيندو آهين چوڻ وارو؟ رات ٿي، اهي جيڪي چور هيا انهن جي سپني ۾ ڀڳوان آيا ۽ چوڻ لڳا ٻڌو چورو، توهان مون کي جيڪو دک ڏنو اٿو دگنو ڏنو اٿو. دک دگنو؟ ها، هڪ ته مون کي سنتن کان دور ڪيو اٿو، ٻيو ان جي ڪٿا کان دور ڪيو اٿو. صبح ساڻ هلي ڪري اگر مون کي نه پهچايو اٿو ته ناني ياد ڪرائيندومانو توهان کي، ياد رکجو توهان مون کي دگنو دک ڏنو آهي، توهان کي 4 گنا دک ڏيندومانو. ۽ مزي جي ڳالهه آهي جيڪي 10 15 چور ها سڀن جي سپني ۾ ڀڳوان آيا ۽ اها ئي ڳالهه چيائون. صبح جو چورن جو سردار اٿيو، چي اري باپ ري مان ڀڳوان جو درشن ڪيو. چي سائين مان به ڪيو. چي مون کي ناراض آ. سائين مون تي به ناراض آ. مون کي هيء ڳالهه چيائون، مون کي به هيء ڳالهه چيائون. چي باپ ري ترنت هلو. سڀني اشنان ڪيو، تلسيء جي ڪنٺي پاتي، تلڪ لڳايو، ٺاڪر جيء کي سر تي ويهاريو ۽ هليا ڪيرتن ڪندي ڪندي سري ڪرشن گووند. هي مراري هي ناٿ نارائڻ واسوديو. صبح جا اڃا 6 ٿيا اڃا ته ڏٺئون ته اري بابا توهان جا ڀڳوان واپس ٿا اچن، واپس ٿا اچن. چي ڪير؟ چي ڪوئي سنت مهاتما آهن، تلڪ ولڪ لڳائي ڪنٺي پائي ڪري اچن ٿا، ڌوني لڳائيندا اچن ٿا پيا. اچي ڪري ٺاڪر جي تي ويهاريائون، سنتن جي چرڻن ۾ ڪري پيا. چئو هري رام. هاڻي ڀڳوان کي ڏسي ڪري اکين ۾ آنسو اچي ويا. مهاتما روئڻ لڳا. چيائين بابا هاڻي ته ڪٿا ٻڌايو. چيائين ها هاڻي ضرور ڪٿا ٿيندي. ليڪن ڪٿا جو شروع ٿي ڪٿا ڪنهن کي ياد ئي ڪونهي. اري ڪٿا ڪاٿي پهتي؟ چيائين اري اهي چورن جي چڪر ۾ ته اسان ڪٿا ئي ڀلجي وياسين. بابا توهان کي ته ياد هوندي. چيائين مون کي به ڪٿا ياد ناهي. ڪير ٻڌائيندو؟ تڏهن ڀڳوان ڪرشن جي مورتيء مان آواز آئي. ڀڳوان چوڻ لڳا مون کي ڪٿا ياد آ، مان ٿو ٻڌايان. مان کي ياد آ ڪٿا. دروپدي مون کي پڪاري پئي، درواسا جي آيا اتي ته ڪرشن رڪشا ڪيو. مان هڪ ساڳ جو پتو کائي ڪري انهن جي رڪشا ڪئي، ڪٿا هتي پهتي. هري رام. تڏهن چون ٿا ها مين ڀول جائون وو ڀولتا نهين. مين ڀول گئي ڪڇ ڀي ڪهنا. مين ڀول گئي ڪڇ ڀي ڪهنا. توري ياد مان رووت هين نينا. توري ياد مان رووت هين نينا. توري پريت مان او موري سانوريا. توري پريت مان روپ ڪيا ڌار ليا. يي بناو شنگار مهين سي هي. چمڪ ئي دمڪ ڦول من مهڪ. سب ڪڇ سرڪار تمهين سي هي. راڌي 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 شري راڌي هري بول. راڌي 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 راڌي. او پياري شياما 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 شياما. سڀئي چئو. او جي جي راڌا راني راڌا راني راڌا راني. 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 او جي جي مهاراني. جي جي مهاراني. او جي جي راڌا راني. جي جي راڌا راني. او جي جي راڌا راني. جي جي راڌا راني. جي جي راڌا راني راڌا راني. جي جي راڌا راني راڌا راني راڌا راني. بولو راڌي راڌي شيام راڌي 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 شيام راڌي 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 پال راڌي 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 راڌي. جي جي شري راڌي. بولو ورنداون بهاري لال ڪي جي. شام سندر ڀڳوان ڪي جي. جگت گرو شري چندر ڀڳوان ڪي. بابا.